اے رب سلام ظلمت ݙاڈھے، بس اتنا کرم کمائی رہویں۔ غم بھیݨ بھرا دے اجڑݨ دا۔ ساݙے لیکھ نصیب وچ پائی رہویں۔ آمین۔ سارے آکھو۔ اکبر دے زخم دوا سئیں، کردار دا اکبر کر ساکوں۔ ایندے نقش قدم تے قوم دا توں ہر شاہ جوان ٹرائی رہویں۔ مولا دا زواراں، بھیݨ بھرا دا ذاکراں، عزاداراں دی نگری ہے۔ اللہ کوں دعا سبھی دینا، جیندیاں منتاں منیندے ہو۔ کوشش کرائے جیندے گھر دی چھت تے علم لڳو ہے، آمین مل کے آکھے، بن بازو جھڑنا۔ بن بازو جھڑنا اوکھا ہے، تے عباس تے جھڑݨ دا واسطہ ہی۔ ساݙے پردیاں تے محشر توڑی، ایندے علم دا پہرا لئی رہویں۔ تیکوں مظلوم دا واسطہ ہے، جیندیاں لاشاں کفن دی سک اچ رہے۔ اوندے شہر دا کفن نصیب کرے۔ ایویں نیک نصیب بݨائی رہویں۔ آخری دعا، ٻہوں وݙی دعا۔ تھوڑے نیویں ڈھیر سارے ٻیٹھے ہو، بھاویں کھڑے ہو تے بھاویں ٻیٹھے ہو، ٻاہر ہو یا اندر ہو۔ مکمل دعا ہے، تساں مرضی نال آمین آکھیے۔ اڄ 18 جیٹھ ہے، 10 محرم ہے۔ علی دیاں دھیاں کوں مکاݨ ݙیوݨ آئے ہو۔ گرمی ہے لیکن کربلا توں ودھ کوئی نہیں۔ اڄ تے ہر مومن دا دل قبر حسین ہے۔ مکمل دعا ہے، مرضی نال آمین آکھیے۔ آخری دعا ہے، او واسطے جیڑھا اللہ خالی نہیں ولیندا۔ تو کوشش کرائے ہر بندہ روندی اکھ نال اس دعا تے آمین آکھے۔ کیڑھا واسطہ اللہ خالی نہیں ولیندا؟ تیکوں واسطہ سائن دے پاسے دا۔ میری نوکری ہے بابا۔ میرا اللہ تیکوں واسطہ سائن دے پاسے دا۔ تے جداں دعا تیں تائیں پہنچے، طالب دا وارث بھیج ݙیویں۔ وت قائم نہ ڈھیر ٻلہائی رہویں۔ اللہم صل علی محمد و آل محمد۔ بی بی آہدی ہے، میݙا لحظے دا مہمان بھرا، خیمے لاتھا ویر شبیر، جیڑھا تیر لڳئی پیشانی وچ، بند خون کری۔ جی بابا۔ نوکر بابا، اللہ تیری ہائے قبول فرماوے۔ میری نوکری ہے بابا، کسے غم وچ کدی ہائے نہ کرو۔ بانیان دی طرف حکم ہے، جتنا ہی پڑھائے رڄ کے مصائب پڑھائے، جو اڄ 10 محرم ہے، دھیاں رلا کے بندے مجلس وچ آ ٻیٹھے۔ اتنا کہ میں ڄاݨدا کلھے نہیں وے، کہیں نال رہسو ماں ہے، کہیں نال بھیݨ ہے، کہیں نال دھی ہے۔ دھیاں بھیݨاں بندہ ہر جا نہیں لے ویندا۔ دھیاں بھیݨاں بندہ اوتھ لے ویندا ہے جتھاں نبھدی نہ ہووے۔ ساݙی حسین بغیر نہیں نبھدی۔ وینی او پڑھساں، لیکن ہک سطر دے بعد۔ ٻاہروں بھرا ہے، اندروں بھیݨ ہے۔ بھرا دو ݙیکھ کے علی دی دھی پئی آہدی ہے، میݙا لحظے دا مہمان بھرا، خیمے جیڑھا تیر لڳئی پیشانی وچ بند خون کری۔ ہمشیرہ بھرا دو ݙیکھ کے آہدی ہے، جیڑھے تن نازک وچ ترٹ ڳئے نی، تے چھکوا گھن بھیݨ ٻتیرے، پیا تاں لحداں لاوݨ دے کل ہوسی آ بھیݨ۔ بی بی آہدی ہے، کل شام ونڄݨا۔ نوکر بابا، اچھا نوکر، نوکر بابا، نوکر بابا۔ بھرا دو ݙیکھ کے آہدی ہے، جیڑھے تن نازک وچ ترٹ ڳئے نی، تے چھکوا گھن بھیݨ ٻتیرے، پیا تاں لحداں لاوݨ دے کل ہوسی آ بھیݨ۔ بھرا دو ݙیکھ کے آہدی ہے، جیڑھے تن نازک وچ ترٹ ڳئے نی، چھکوا گھن بھیݨ ٻتیرے، پیا تاں لحداں لاوݨ دے کل ہوسی آ بھیݨ۔ ویݨ ایہو پڑھداں۔ چند مہینے پہلے ایہو ویݨ سیدزادہ عرفان بھائی مشہور پور دے علاقے پڑھے۔ ہک سید آئے، انہاں آکھے قمر عباس کھرل حسین دا ذاکر ہے، ساݙا مہمان ہے، تیرے تے ہک سوال کرینداں۔ انہاں سوال کیتا ہی تے مجلس کربلا بݨ ڳئی۔ انہاں آکھے بھرا کوں زخم ہووے تے بھیݨاں برداشت نہیں کریندیاں۔ تے کیݙی غریب ہے جیڑھی تاتل حناکی آپ پئی ولیندی ہے۔ بھرا کوں آہدی ہے، جیڑھے تن نازک وچ ترٹ ڳئے نی، تے چھکوا گھن بھیݨ ٻتیرے، پیا تاتل حناکی لاوݨ دے کل ہوسی آ بھیݨ۔ چلو، رو پئے ہو، ہک بند اڳلا پڑھداں۔ اس بند تے کوئی ضروری نہیں جو بندہ شیعہ ہووے تے بندہ سنی ہووے۔ ہک زمانے دا رواج، ہک زمانے دا دستور ہے۔ پہلیاں ݙو سطراں اچ سوال ہے، اڳوں تساں میکوں جواب ݙیوݨا۔ ہے دستور جو مشکل وچ آندے خون دے رشتے۔ میں وت پڑھداں، میں وت پڑھداں، جی وت پڑھداں۔ ہے دستور جو مشکل وچ آندے خون دے رشتے، یاد ہے جیندے جیندے ہوون اوندی آݨ کریندن۔ وچ مشکل دے، بولو، امداد ہے۔ تے شیعہ کیوں آہدے رہندے ہن، پایا ہتھ مظلوم دیاں زلفاں وچ، جݙاں شمر نے نال جفا دے، غریباں دے تیݙی جرات نہیں، اڄ کڈھ میݙی تے ہوندے ہتھ عبا۔ یارا دا میرا غازی لہہ ڳیا۔ سید صغیر شاہ صاحب، سید طارق شاہ صاحب، باقر شاہ صاحب، مقبول شاہ صاحب، فیصل محمد صاحب، سید حاجی نواز گیلانی صاحب، مالک حسین دیاں 13 ضرباں دا واسطہ، انہاں کوں ماتمی فرزند عطا فرمائے۔ جتھاں لتھا ہے اتھاں پٹھا نہیں۔ بالکل وقت دے امام دی نگاہ ہے، تہاݙے آنسو تے، تہاݙی ہائے تے۔ میرے چاچا اعجاز دا حکم ہے، حاضری ضروری ہے، تہاݙے چہرے دی زیارت ہو ڳئی۔ تے کوئی ݙر نہ، لیکن زندگی پہلی دوسری وار حاضر تھیاں، رڄ وی رڄ کے تہاکوں مصائب سݨاواں۔ جتھاں لتھا ہے اتھاں پٹھا نہیں، جتھاں پٹھا ہے اتھاں دفن نہیں۔ کہ جتھاں لتھا ہے تے جتھاں پٹھا ہے، تے اتنا سفر حسین آپ کیتا ہے۔ اللہ درجات بلند فرماوے حاجی عاشق حسین قیامت صاحب، او پڑھدے ہوندے، جیڑھا اتنا سفر ہے حسین آپ نہیں کیتا، قاتل نے۔ سید آہدے میرے وال چھوڑ، کل میری لاش تے میریاں بھیݨاں ہن۔ درجات بلند ہوون قبلہ آغا نسیم عباس رضوی صاحب دے۔ انہاں دی ستر توں میں اپݨے مصائب دا آغاز کرݨا چاہنا۔ ایہ جملہ سݨے بعد جتنا آکھسو مصائب پڑھساں۔ او پڑھدے ہوندے ہن، ہک بندے دے ہوندن ݙو ہتھ۔ ہک بندے دے ہوندن ݙو ہتھ۔ 9 لکھ دے ہن 18 لکھ۔ او آہدے ہوندے ہن 18 لکھ ہتھ وچوں کوئی ہتھ ایسا نہیں جیڑھا حسین تے نہ اٹھیا۔ ایہو عید کجھ دیر پہلے ایہو ٹائم ہے، کیونکہ اڄ 10 محرم ہے، 18 جیٹھ ہے۔ ہݨ تاں او ٹائم پیا آندے جݙاں علی دیاں دھیاں کلیاں رہ ڳئیاں۔ غازی مارا ڳیا، حسین مارا ڳیا۔ ہݨ توں کجھ لمحہ پہلے سارے ݙینہہ علی اکبر دا بابا پتراں تے بھراواں دیاں لاشاں کلیاں چیندا رہیا۔ جئیں ہائے نہیں کیتی، میں سوال کرینا، پتر دی لاش چاوݨی اوکھی ہو؟ اوکھی ہے نا، بڑی اوکھی۔ بھرا دی لاش تے آوݨا بڑا ہی اوکھا۔ میں ہک جملے دے وچ جملہ، انسان دی زندگی دے ہوندے ترائے حصے۔ پہلا ہوندے بچپن، ݙوجھا جوانی، تیسرا ضعیفی۔ پہلے بچپن آندے، وت جوانی آندی ہے۔ جوانی دے بعد فوراً ضعیفی نہیں آندی۔ مکمل ضعیفی، مکمل چٹے وال آندے تک کم از کم 20 توں 25 سال لڳدے۔ ایویں بابا، دیپال پور والے بیٹھے علی دیاں دھیاں کوں مکاݨ ݙیوݨ، کسے جملے تے مجلس تمام ہے۔ اے اتنا فاصلہ ہر انسان کریندے 20 توں 25 سال وچ۔ اے علم تے میݙا ہتھ ہے، انسان کریندے 25 سال وچ۔ حسین نے فاصلہ کیتا ہے 40 قدماں وچ۔ خیمے چ ٹرے جوان ہئی، اکبر دی لاش تے آیا ضعیف ہو ڳیا۔ واہ واہ، واہ واہ، واہ۔ اللہ تہاݙی عبادت قبول فرماوے۔ شبیہ آوݨی ہے، جیلے میں آکھساں ویلے آوݨی ہے۔ تے شبیہ تے میں ہر مجلس وچ آہدا رہنا، جنازے تے 10,000 بندہ ہی ہووے تاں ہر بندہ نہیں روندا۔ جنازے تے ڈھیر او روندا ہے تے جنازے والے نال ڈھیر سنگ۔ تے ایہو ہی کیتا کرو علماء تے سوال کہ ݙو شہید ایسے جنہاں دیاں شبیہاں برآمد ہوندیاں، تابوت برآمد نہیں ہوندے۔ ہک عباس ہے، ہک حسین ہے۔ عباس دا علم برآمد ہوندا ہے، حسین دا ذوالجناح برآمد ہوندا ہے۔ رکھو علماء دے سر تے قرآن، کیوں برآمد ہوندا ہے؟ کیوں انہاں دیاں شبیہاں برآمد ہوندیاں، جنازے برآمد نہیں ہوندے؟ جے بھراواں والے لوگ بیٹھے ہو، دل ݙکھے تاں حسین دا ذاکر سمجھ کے معاف کرائے۔ عباس دا علم ایں وجہ توں برآمد ہوندا ہے، عباس دی لاش چاوݨ دے قابل نہیں۔ او جیڑھے اکبر دے ماتمی ہو، حسین دی چاوݨ والا کوئی نہ۔ واہ، واہ، واہ۔ شہادت توں پہلے میرے دل ہے جو ہک حسین دا حملہ پڑھاں۔ سارے ݙینہہ علی اکبر دا بابا لاشاں کلیاں چیندا رہے۔ لاش گھن آویا خیام دے در تے۔ تے ویݨ کریا، میرے پردگار میرا اکبر لے ڳئے، میرا قاسم لے ڳئے، میرے عون محمد لے ڳئے۔ سارے ݙینہہ علی اکبر دا بابا لاشاں کلیاں چیندا رہے۔ ماتمیو عزادارو، لاش گھن آویا خیام دے، ویݨ کریندا ہا، میرے پردگار میرا اکبر لے ڳئے، میرا قاسم لے ڳئے، میرا اصغر لے ڳئے۔ لاشاں گھن کے آندا رہیا۔ آخری قربانی ہے، 6 مہینہ دا علی اصغر۔ علم تے میرا ہتھ ہے، واحد شہید علی اصغر ہے، جنہوں مدینے والے پردگار رج کے رنے۔ سوال کرو، قمر عباس کھرل ساݙا مہمان ہے، تیں آکھے رج کے رنے کیوں نہیں؟ مجبوری ݙسیساں، ہر بندے دی ہائے نکلسی۔ پیو دفن کیتا ہے، پردگار ارادہ کیتے رو۔ اڄ رنیاں کوئی نہ، سید دے میریاں تسیاں بھیݨاں، غریب دا آخری سلام۔ جئیں اس لفظ تے ہائے کیتی ہے۔ میریاں تسیاں بھیݨاں، غریب دا آخری سلام۔ ہر مسکوت کوں سید آہدے علی اصغر بھل ڳئے۔ ہر بی بی آہدی ہے، تیرے بعد اساں کن ونڄݨا۔ ترائے بھیݨاں، ترائے ویݨ۔ پہلی بھیݨ پچھے، کیونکہ میکوں تہاݙا احساس ہے، سارے جگر وچ مولا دا ذکر سݨے وے۔ ݙو جملے سݨو تے میں رج کے چار ماتم والے ویݨ کراں، ماتم والا ویݨ کراں تے ذوالجناح منگاواں۔ پہلی بھیݨ پچھے، تیرے بعد اساں کن ونڄݨا؟ بھیݨ دے منہ تے ݙٹھے تے ٻولݨ نہیں۔ ٻئی بھیݨ اڳاں ودھ کے آہدی، تیرے بعد اساں کن ونڄݨا؟ بھیݨ دے منہ تے ݙٹھے تے ٻولݨ نہیں۔ جݙاں ݙو بھیݨاں نال حسین نہیں نہ ٻولا، جیڑھے لاہور ویندے ہو دھیاں رلا کے۔ تریجھی بھیݨ اڳاں ودھی ہے تے رو کے آہدی ہے، او سکیاں۔ نوکر عباس دی بھیݨ پچھݨ آئی ہے، تیرے بعد اساں خیمے کیویں لاوݨے؟ رنگ ہݨ حسین رنے تے بھیݨ دے منہ دو ݙیکھ کے آہدا کھڑے، میرے بعد نہ خیمے ہوسن۔ واہ، واہ، سارا دا ݙکھ ساندا یار۔ نہ لاوݨے پوسن۔ عالیہ بھیݨ۔ میکوں پراݨی پوشاک چا ݙے، میری نماز دا ویلا کریں۔ بھیݨ ٹری ہے، پراݨی پوشاک چا ݙے۔ علی دی دھی ٹری ہے، جناب فضہ اڳوں آئی ہے۔ علی دی دھی کن پئی ویندی ہے؟ اماں پراݨی پوشاک منگݨ۔ بی بی آہدی کئیں منگی؟ اماں میرے حسین منگی ہے۔ بی بی آہدی حسین پراݨی پوشاک منگی ہے تاں ماں کوں ڳل لا۔ اماں پوشاک لے آواں، وت ڳل لڳ پوواں۔ ہݨ کیوں ڳل لڳݨا ہے؟ سیدہ دی دائی رو کے آہدی، جݙاں تیݙی ماں دا آخری ٹائم ہئی نا، تے تیݙی ماں میکوں آکھیا، جݙاں حسین آکھ پراݨی پوشاک منگے نا، سمجھیں بھیݨاں دا آخری سلام۔ میں مسائل بڑے ادب نال پڑھدا رہنا، کیونکہ تسی ادب سݨ کے روندے ہو۔ پہلے تے بھیݨ ویندی پئی ہئی پراݨی پوشاک چاوݨ، ہݨ پراݨی پوشاک ہی چا آئی، بابے علی دی تلوار ہی چا آئی۔ حسین دی پوشاک تے نگاہ پئی، وت تلوار تے نگاہ پئی، وت پوشاک تے نگاہ پئی، وت تلوار تے نگاہ پئی۔ حسین تلوار گھدی ہے، تلوار تے بوسہ ݙتا ہے، تے بھیݨ دے منہ تے ݙیکھ کے آہدے، جنہاں نوں لوڑ ہئی انہاں نوں تاں ݙتی نہیں۔ سلام ہے یار، سلام ہے یار۔ میں زخمی ہاں، میں زخمی ہاں، میں لڑ تے نہ سڳدا۔ ماما بھیݨاں قضالیاں دے ویݨ وی بلند ہو ڳئے۔ بی بی آہدی وت ݙسا، سید آہدے زخمی ہاں۔ نو وار بھیݨ آکھے ݙسا، بھرا آکھے زخمی ہاں۔ بی بی آہدی جتنا جو زخمی ہے، پتر تاں علی دا ہے۔ ہک حملہ وکھا جو شام دے وچ میں ہی آہدی رہساں جو میرے زخمی بھرا ہی جنگ کیتی ہے۔ سید آہدے عالیہ بھیݨ اوکھے ٹائم منگے تیکوں خالی نہ ولیندا۔ حملے دے بدلے کجھ منگاں تاں ݙیسیں؟ بھیݨ آہدی منگ۔ سید آہدے حملے دے بدلے منگداں، میں پیا وینداں میدان، میرے ٹرݨ دے بعد انہاں پردہ داراں دی پارت ہووے۔ اڄ دے بعد انہاں دا حسین توں ہے، اڄ دے بعد انہاں دا عباس توں ہے۔ بھائی جان، جیڑھا بندہ آہدے میں مجلس وچ وینا، 18 جیٹھ 10 محرم ہے، ساری دیہاڑ مجلس سݨدا رہیاں، ذاکر دے لفظ دی سمجھ نہیں آندی ہے تے میری ہائے نہیں نکلی۔ توں جھولی ودھا، اتنے پنڈال وچ مومن ݙیکھݨا چاہنا۔ بھیݨاں دا آخری سلام کر کے حسین اوں تے ݙٹھے جتھاں 4 سالاں دی دھی کھڑی۔ رو کے آہدے میری دھی، میں پیا وینا میدان، میݙے ٹرݨ دے بعد میریاں بھیݨاں کوں تنگ نہ کریں۔ جتھاں جا ملے اتھاں ہی سم پووے، پاݨی ملے تاں پیوے چا، کہیں توں منگے نہ، توں دسے پیو دی دھی ہے۔ واہ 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 واہ، ختم بابا۔ بھیݨاں دا آخری سلام۔ سدھا عمر ابن سعد دے دروازے تے، اللہ دی لعنت ہووے۔ میرے امام نیزے دی چنج رکھی۔ سید آہدے مینوں ویکھ، میں تیری منت کرݨ نہ آیا۔ جیڑھی دنیا تے عباس نہیں رہیا، اتھاں رہ کے میں کیا کرݨا؟ تینوں ݙسݨ آیا۔ سوہݨا لفظ دی قدر کیتی وے۔ جیڑھی دنیا تے اکبر نہیں رہیا، اتھاں میں رہ کے کیا کرݨا؟ اکبر تے عباس دے بعد میرا کون ہے؟ تینوں ݙسݨ آیا۔ ݙینہہ ٻہوں کھڑا ہے تے او میریاں ترے بھیݨاں در تے کھڑیاں۔ ایہو ݙینہہ لہݨ دے۔ ہک دعا منگو رہسو تے میں ویݨ کراں۔ دعا منگی کرو، شالا بخت آلے بندے تے اوکھا وقت نہ آوے۔ اللہ نہ کرے وقت آ ہی ونڄے تاں کہیں شریف نال واسطہ۔ تیر دا، تلوار دا، نیزے دا ہر زخم مٹ ویندا ہے۔ زبان نال ݙتے ہوئے طعنے دا زخم نہیں مٹدا۔ جݙاں حسین آکھے نا ݙینہہ ٻہوں کھڑا ہے، اے کتا ٻئے پاسے منہ کر کے آہدے، حسین ہݨ تاں تیں منتاں ہی کرنی ہیں جو تیݙا رہیا۔ سید آہدے اے ڳالھ سݨدی ہے تاں بھیج فوجی، میرے کول میرے بھرا دے ترائے علم ہن، میں نصب کرینا۔ اگر تیرا ہک فوجی لیکا ٹپ ونڄے تاں میں بتول دا کھیر ہی نہیں پیتا۔ میرے امام نعرۂ تکبیر بلند کیتا۔ جیویں حسین نعرۂ تکبیر بلند کیتے تے فوجاں نسیاں۔ بھائی جان، ایں جملے تے سید آہدا ہر بندہ نہیں روندا، میں ایں لفظ تے بڑا رونا مصلے تے بیٹھ کے۔ بندے نہیں روندے ایں لفظ تے، میں بڑا رونا ایں لفظ تے، کیونکہ زندگی دا رووݨ ہے۔ جݙاں حسین نعرۂ تکبیر بلند کیتا ہے نا، تے فوجاں نسیاں۔ حسین انہاں دو ݙیکھ کے آہدے، ہݨ کھڑ کے لڑو، تساں میرا خاموش بھرا مار۔ کھڑ کے لڑو، تساں میرا اکبر ماریا۔ واہ واہ۔ میرے امام نعرۂ تکبیر بلند کیتا ہے۔ قالوا علماء کول پچھ گھنائے، کربلا دے میدان وچ جیڑھی پوری فوج آئی، او ہئی 14 لکھ۔ 3,82,000 بندہ حسین مارے۔ 1,12,000 بندہ تمام شہداء دے گھوڑاں مارے۔ جے ہائی کرو تاں 9 لکھ او ہن جنہاں دیگر علی علی دیاں دھیاں دے خون۔ تاریخ وچ ملدا ہے، حسین اتنی جذبات وچ جنگ کیتی جو کربلا دی نگری ہل ڳئی۔ حق دی ہر بیٹھے اقتدار تے پوری مجلس مرضی نال سݨی وے۔ تے ہݨ میں دھی دیاں منتاں پڑھواں، حسین دا صدقہ۔ اگر رووݨ نہ آوے، اتنی ہائے کریں جو نال والا مومن تیری ہائے دا گواہ بݨے۔ جݙاں حسین نعرۂ تکبیر بلند کیتا ہے تے فوجاں نسیاں نا، خالق دی آواز آندی ہے، جبریل، جی میرا مالک۔ جیڑھے انداز وچ اڄ حسین لڑدا پئے، آدم دی نسل مک ویسی۔ مالک میں کیا کراں؟ آواز آندے، آؤ سامݨے ٹٻے تے دید مار۔ ایہ نانا محمد ہے، جیڑھا تاج لہا کے روندا کھڑا ہے۔ ونڄ ایندے نانے کوں آکھ، اذان ݙے، حسین کوں سݙدا پیا۔ میری تھوڑا آواز کھلے، میں پہلا ویݨ حوالے کراں۔ ماتمیو، جبریل آ کے پیغام ݙتا، محمد اذان شروع کیتی۔ محمد دی اذان دا مکݨا ہا جو ماں دی ہکل آئی ہے۔ بی بی آہدی ہے، پیو دے جلال ݙکھائے نی، ماں دے کھیر دی تاثیر ݙکھا۔ بی بی آہدی ہے، لہہ آ، نماز ویلھا ای۔ بی بی آہدی ہے، چنڳا چھوڑ، میݙے کربلا دا غریب ٻچڑا۔ ذاکرہ علماء توں سݨدے ہو، ذوالجناح نوں 17ویں قدم تے پتہ لڳا ہے جو میری زین توں سوار لہہ ڳیا ہے۔ 17ویں قدم تے آپے پتہ نہیں لڳا۔ کرو سوال وت ذوالجناح رکا کیوں ہے؟ علم تے میݙا ہتھ ہے، ذوالجناح بھڄدا آندا۔ 17ویں قدم تے کالے برقعے آلی بی بی the واڳ چاتا ہے۔ بی بی آہدی ہے، چادر چا کھویندی رہی ہے۔ او ذرا پچھاں تے ݙیکھ، میݙا ٻچڑا لہہ ڳیا۔ ہتھ چاؤ یار، ہتھ چاؤ، ہتھ چاؤ، مت واسے۔ بی بی آہدی ہے، چادر چا کھویندی رہی ہے۔ او میݙا کربلا دا غریب ٻچڑا۔ انہاں قدماں تے واپس ول آئے، توڑے حیواناں زمین تے ٹکراں ماریاں۔ سید آہدے، حیوان زمین تے ٹکراں کیوں مرین؟ اپݨی زبان وچ آہدے، مولا میری غلطی نال ہوئے، میں معافی منگݨ آیا۔ تیری ماں دی چادر چا کھوندا رہیا۔ میکوں آہدی ہے، آرام نال لہاویں۔ او میݙے کربلا دا غریب۔ سید آہدے، ٹر ونڄ، میݙی مک ڳئی ہے۔ آہدے، مولا حیوانا، لوگ بے وفا سݙیسن، لوگ آکھسن حیوانا وفا نس کیتی۔ اکثر لوگ اعتراض کریندن جو شیعہ حیوان دے قدم چمدن، حیوان اچ وفا ہے، قدم چمیندے پئن اور چمیسن رہندے۔ سید آہدے، ٹر ونڄ، میری مک ڳئی ہے۔ آہدے، مولا لوگ بے وفا سݙیسن۔ سید آہدے، اوکھا ٹائم ہے، ڳل کیتی، اجرت ݙینا۔ مولا کیڑھی؟ سید آہدے، میری شہادت دے بعد ذاکر اکبر دا مضمون پڑھسیں، مومن اکبر دا جنازہ گھن آسن۔ عباس دا مضمون پڑھیسیں، مومن علم گھن آسن۔ سید آہدے، حسین ہو کے وعدہ کرینا، شہادت میݙی پڑھیسیں، شبیر تیری آسی۔ اڄاں وی راضی نہ ہوئے، تیری دی دیگر ہوسی۔ 4 سالاں دی صاحبزادی ہوسی۔ تیری واڳ نپ کے آکھسی، کتھے لہاوے؟ واہ، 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 رلو یار، رلو سارے۔ اچھا میں نہ کراں، تیری واڳ نپ کے آکھسی، کتھے لہائے؟ سید آہدے، ٹر ونڄ، تمہید مک ڳئی، ہݨ مصائب شروع۔ سید آہدے، ٹر ونڄ، میݙی مک ڳئی ہے۔ انوں ذوالجناح ٹرائے، انوں دھی ٹر پئی ہے۔ تسی بانی مجلس ہو؟ ہتھ چاؤ، میں تہاݙے کول ہک سوال کرنا، جواب منگنا۔ تسی بانی مجلس ہو؟ ہݨے مجلس مک ونڄے، 10 منٹاں بعد 4 سالاں دی ٻچی ہووے، تہاݙا دامن پکڑے، آکھے دیپالپور سجادی امام بارگاہ اچ حسین دی مجلس تے آئی ہاں، 18 جیٹھ ہئی، غریب دا ذوالجناح آوݨا ہے، مجلس مک ڳئی ہے، میکوں بابا نہیں لبھدا۔ واہ، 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 اللہ ہر نیکی دی دا نصیب ہی اپݨا۔ آکھے میں بابے دے پچھدی ہاں، میکوں بابا نہیں لبھدا۔ بزرگ اٹھی پوسن، منبر تے آکھسن، اعلان کرویسن، ٻچی دا بابا نہیں لبھدا۔ میری سیݨ ٹری ہے، پھپھیاں توں دعا کیتی ہے، ہک شامی دا دامن پکڑائے، جیڑھے سید معاف کر چھڑائے، شامی دا دامن پکڑائے، آکھیے بندہ خدا، میں حسین دی دھی ہاں، میں بابا ودی ڳولیندی ہاں، مینوں بابا نہیں لبھدا۔ حق بݨدا ظالم راہ ݙسیا، ظالم خنجر زمین تے رکھایا، کھٻے ہتھ نال معصومہ دے ہتھ نپیا، سڄے ہتھ دا تماچا مارے، مسلمہ مٹی تے جھریے۔ بی بی آہدی ہے، مار تک نہیں، اے واہ، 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 سینہ پڑا کیوں کیتی دا چھوڑا؟ سینہ پڑا نہ کرو۔ ہݨ ماتم والا بیان کرینداں، رووݨ دا حق ادا کیتی بیٹھے ہو، ماتم دا حق بچدا ہے۔ ہݨ رڄ رڄ ماتم کرائے۔ بی بی آہدی ہے، مار تے گھدائی۔ ہݨ ݙسا میرا بابا کتھاں ہے؟ حق بݨدا ہݨ ظالم راہ ݙسیا۔ ہݨ ظالم کیڑھا کم کیتا ہے؟ ظالم خنجر چایا۔ اب خنجر زمین تے رکھا ہے، تیر کمان چایا ہے۔